پايدا قىلىدۇ، قىزىم. چىداپ تۇرۇپ ئىچىۋەتكىن. كېسەل ئازابى چەككەندىن دورىنىڭ ئاچچىقىغا چىدىغان ياخشى. يېتىۋېرىشكە بەك ئۆچ بوپ كەتتىم. ھۇرۇن بولۇپ قالماي يەنە. ئۇزۇن ياتمايسەن، قىزىم. دوختۇر 2 كۈندىن كېيىن مەكتەپكە بارسا بولىدۇ دېدى. ئەنسىرىمەي، ياخشى ئارام ئالغىن. بوۋا، يەنە 2 كۈن ياتامدىمەن؟ بۇ گەپنى ئاڭلاپ ساقىيىپ قالغاندەك بولدۇم. ئالدىرىما، قىزىم. دوختۇرنىڭ دېگىنى بويىچە قىلساڭ، ئاسان ساقىيىپ كېتىسەن. بەك زېرىكىپ كەتتىم. مىدىرلىماي يېتىۋاتقىلى بىر ھەپتە بولدى. قىزىم، سەۋر قىلساڭ، تېز ساقىيىپ، ئورنۇڭدىن يەنە بۇرۇنقىدەكلا ساغلام بوپ تۇرۇپ كېتىسەن. شۇ ۋاقىتتا سەۋر قىلغىنىڭنىڭ نەتىجىسىنى كۆرىسەن. بوۋا، كېسىلىمنىڭ ساقىيىشىنى كۈتۈپ سەۋر قىلسام، ئاللا تائالا ماڭا ساۋاب بېرەمدۇ؟ ئەلۋەتتە ساۋاب بېرىدۇ، قىزىم. چۈنكى مۆمىنلەرنىڭ ھەممە ئىشىغا ساۋاب بېرىلىدۇ. بۇ ھەقتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: مەن مۆمىن بەندىنىڭ ئىشلىرىدىن ھەيرانمەن. ئۇنىڭ ھەممىلا ئىشى ياخشى، لېكىن مۆمىنلەردىن باشقىلار ئۇنداق ئەمەس. ئەگەر مۆمىنگە باياشاتلىق يەتسە، شۈكۈر قىلىدۇ. بۇ ئۇنىڭغا ياخشىدۇر. ئەگەر ئۇنىڭغا قاتتىقچىلىق يەتسە، سەۋر قىلىدۇ. بۇمۇ ئۇنىڭ ئۈچۈن ياخشىدۇر. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قىزىم، بۈگۈن قانداقراق؟ ساقىيىپ قالغاندەك تۇرامسىز؟ ئاللاھقا شۈكرى، دادا. مۆمىن ئادەم ھەر ۋاقىت سەۋر قىلىدۇ. ئاللاھقا شۈكرى، ساقىيىپ قالدى. دوختۇرمۇ ئەتە ئورنىدىن تۇرسا بولىدۇ دېدى. ئاللاھقا شۈكرى. بوۋا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ھەققىدىكى ھېكايىنىڭ داۋامىنى ئېيتىپ بېرىڭە، ئاخىرىدا نېمە ئىشلار بولىدىغانلىقىنى بىلىشكە بەك تەقەززا بولۇپ كېتىۋاتىمەن. ئاپىرىن، بالىلىرىم. بۇنداق داۋاملاشتۇرساڭلار، چوقۇم مەندىنمۇ ئۆتۈپ كەتكۈدەكسىلەر جۇمۇ. مەقسىتىمىز سەندىن ئۆتۈپ كېتىش ئەمەس، دادا. پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىنى بىلىۋالايلى دەۋاتىمىز شۇ. ئۇنداقتا مەن سىلەرنى بوۋاڭلار بىلەن يالغۇز قوياي. مېنىڭ سىرتتا قىلىدىغان ئازراق ئىشىم بار ئىدى. ئاللاھقا ئامانەت. خوش، دادا، ئاللاھقا ئامانەت. بوۋا، ئەمسە باشلاڭ. ماقۇل، باشلايلى، قىزىم. جاھىل قۇرەيش پەيغەمبىرىمىزنىڭ دەۋىتىگە قارشى ھەرىكەت قىلىۋاتقاندا، پەيغەمبىرىمىز كىشىلەرنى ھەق دىنغا كىرىشكە چاقىردى. قۇرەيش پەيغەمبىرىمىزگە قارشى تېخىمۇ ئۈنۈملۈك چارە ئىزدەپ، كىشىلەرنى دەۋەتكە قۇلاق سالماسلىققا چاقىرىپ، قاتتىق ئاگاھلاندۇردى. ھەج قىلىش پەسلى كەلگەندە، ئىشلار تېخىمۇ كەسكىنلەشتى. بۇ يىل ھەج كارۋانلىرى بالدۇر كېلىشكە باشلىدى. بۇ يىل بەرىكەتلىك ئۆتكەنلىكى ئۈچۈن ھەج قىلغۇچىلار بالدۇر كېلىۋاتىدۇ. تەڭرىنىڭ بەرىكىتى ياققانلىقىدىن بولسا كېرەك. تەڭرىنىڭ لەنىتى ياققانلىقتىن بولمىسۇن يەنە. نېمە دېمەكچىسەن؟ سىلەر پەقەت پۇل-مال توپلاشنىڭلا غېمىدە. بۇنىڭدىنمۇ مۇھىم ئىشلارنى ئويلىمايۋاتىسىلەر. سىلەرچە ھەجگە كەلگەن ئەرەب قەبىلىلىرىنى مۇھەممەد بوش قويۇۋېتەرمۇ؟ ئەلۋەتتە، بۇ سىلەرنىڭ خىيالىڭلارغا كىرىپ چىقمايدۇ. ئىشنى چوڭايتىۋەتمە. بۇنىڭدىن ئەنسىرىمىسەڭمۇ بولىدۇ. ھەجگە كەلگەنلەرنىڭ ھەج قىلىش ۋە ئېلىپ كەلگەن ماللىرىنى سېتىشتىن باشقا ئىش بىلەن كارى بولمايدۇ. مېنىڭچە، ئۇلار مۇھەممەدنىڭ سۆزىگە قۇلاق سېپمۇ يۈرمەيدۇ. قۇلاق سالغان تەقدىردىمۇ، ھەج پائالىيىتى ئاخىرلاشقاندا، ھەممىسى ئۆز ئىشى بىلەن بەند بولۇپ، ئۇ گەپلەرنى ئۇنتۇپ كېتىدۇ. مەن ئۇنداق دەپ قارىمايمەن. مۇھەممەد بەك غەلىتە گەپلەرنى قىلىۋاتىدۇ. ئۇنىڭ دېگەنلىرى باشقا سۆزلەرگە ئوخشىمايدۇ. بۇنداق كېتىۋەرسە، تىنچ ئۆتۈۋاتقان تۇرمۇشىمىز ئاستىن-ئۈستۈن بولۇپ كېتىدۇ. ئۇنداقتا مەن مۇھەممەدنىڭ ئۆزى بىلەن پاراڭلىشىپ باقاي. ئۇنىڭغا يەنە نېمە دەيسەن؟ بىز ئۇنىڭغا گەپ قىلىۋېرىپ، كالپۇكىمىزنىڭ بىر قات تېرىسىمۇ چۈشۈپ كېتەي دەپ قالدى. نېمە بولاتتى؟ يەنە بىر قېتىم سىناپ باقمايلىمۇ؟ بەلكىم بۇ قېتىم ئۇنى قايىل قىپ قالساق ئەجەب ئەمەس. مېنىڭ بەك ئىشەنچىم يوق. شۇنداقتىمۇ بىر كۆرۈشۈپ باقايلى. ئەمىسە يۈرۈڭلار. گېپىمىزنى ئاڭلاپ، بىزنى خاتىرجەم قىلسا ئەجەب ئەمەس. ئەنە، ۋەلىد مۇھەممەدنىڭ يېنىدىن كېلىۋاتىدۇ. قانداق بولدى؟ نېمە دېدى؟ يۇمشىغاندەكمۇ؟ ھە؟ ھە؟ بۇ بىز بىلىدىغان ۋەلىدكە ئوخشىماي قاپتىغۇ. قاراڭلار بۇنىڭغا. قەتئىي نىيەت بىلەن كىرىپ كېتىۋاتقان ئادەم بوشىشىپلا قايتىپ چىقىپتۇ. قېنى ئېيتە، مۇھەممەد ساڭا نېمە دېدى؟ ھېچنېمە. ئەمىسە نېمە بولدى؟ ئەجەب جىمىپ قاپسەنغۇ. بىردەمدە ئۆزگىرىپ باشقىچىلا ئادەم بولۇپ قاپسەن. مۇھەممەد سېھىر قىلىۋەتتىمۇ يا؟ سېھىرلەپ قويمىدى. مۇھەممەدنىڭ سۆزلىرىنى بىر ئاڭلاپ باققان بولساڭلار، ئۇنىڭ ئېيتقانلىرى ئىنسى-جىننىڭ سۆزىگە پەقەت ئوخشىمايدۇ. مەن مۇھەممەد سېھىرگەر دەپ سىلەرگە ئېيتقان ئىدىم. بۇ سېھىرگەرلىك ئەمەس. مۇھەممەدنىڭ سۆزلىرى ئېنىق ۋە ئوچۇق. مەن بۇرۇن بۇنداق چىرايلىق سۆزلەرنى ھېچقانداق يەردە ئاڭلاپ باقمىغان. سۆزلىرى ناھايىتى گۈزەل. خۇددى لەززەتلىك مېۋە بېرىدىغان دەرەخكە ئوخشاش. مېۋە بەرگەنسېرى بۈك-باراقسان بولۇپ كېتىدۇ. بۇنداق يۈكسەكلىككە ھېچكىم ئۆرلىيەلمەيدۇ. ۋەلىد، ساراڭ بولۇپ قالمىغانسەن؟ قەسەم قىپ بېرەي، مەن ساراڭ ئەمەس. ئىلگىرى ھېچقانداق يەردە بۇنداق گۈزەل سۆزلەرنى ئاڭلاپ باقمىغان ئىدىم. شېئىر ئوقۇپ بەردىمۇ يا؟ شېئىر ئەمەس. مېنىڭ شېئىرنى ياخشى بىلىدىغانلىقىمنى سىلەر ئوبدان بىلىسىلەر. مەن ساۋاتسىز بىرىمۇ ئەمەسمەن. ئەمىسە بۇ پالچىلىق. پالچىلىقمۇ ئەمەس. مەن پالچىلارنى كۆپ كۆرگەن. مۇھەممەدنىڭ سۆزلىرى ئۇلارنىڭ سۆزىگە ئەسلا ئوخشىمايدۇ. بەلكىم ساراڭ بولۇپ قالغاندۇ؟ ھەممىمىز ياخشى بىلىمىز، ساراڭ ئادەم ئەقلى بىلەن سۆزلىيەلمەيدۇ. ئاغزىغا كەلگەننى جۆيلەيدۇ. بىزنى چارىسىز قويدۇڭ. سەن ئىچىمىزدىكى ئەڭ ئۇستا ناتىق ئىدىڭ. ئەمدى ساڭا نېمە بولدى؟ ماڭا ئازراق مۆھلەت بېرىڭلار. مۇھەممەدنىڭ سۆزلىرىنى ئوبدانراق بىر ئاڭلاپ باقاي. بەلكىم شۇ ۋاقىتتا نېمىلىكىنى بىلگىلى بولار. سەن نېمە دەۋاتىسەن؟ مۇھەممەد ئوقۇش، يېزىشنى بىلمەيدىغان تۇرسا، قانداقسىگە پەقەتلا سۆزلىيەلەيدۇ؟ سۆزلىيەلەمدا؟ مەنمۇ سۆزلىيەلەيمەن. زادى مۇھەممەد نېمە دەۋاتىدۇ؟ ئاللاھتىن كەلگەن ۋەھىينىلا سۆزلەپ بېرىۋاتىدۇ. قايسى ئاللاھ؟ نېمە ۋەھىي ئۇ؟ ئاللاھ سۆزلەۋېتىپتىما؟ مۇھەممەد راستلا ساراڭ بوپ قاپتۇ. ھاياتلىقنى كونترول قىلىدىغان پەقەتلا كەبىدىكى بۇتلىرىمىزدۇر. مۇھەممەد بۇنى بىلمەمدىكىنا؟ بىز كەبىنىڭ ئىگىلىرى. ھەر يىلى نۇرغۇن كارۋان ھەج قىلىش ئۈچۈن كەبىنى تاۋاپ قىلغىلى كېلىدۇ. بىزمۇ شۇ باھانىدا تىجارەت قىلىپ پۇل تېپىۋالىمىز. قانداق گەپ بۇ؟ ئۇنداق ئاسان ئىش يوق. 300 دانە ئىلاھىمىزنى بىر قېتىممۇ كۆرۈپ باقمىغان بىرلا ئاللاھقا قانداق ئالماشتۇرىمىز؟ تېخى سىلەر ئاللاھنى ھەممە يەردە بار دەپ يۈرۈۋاتىسىلەر. بۇ يەردە، ئۆيدە، تائىفتا، يەسرىبتە، يەمەندە، ئاي ئۈستىدە. ئەگەر راستتىنلا شۇنداق بولسا، ھەج قىلغۇچىلار نەگە بېرىپ ھەج قىلىدۇ؟ كەبىگە كەلمىسە؟ قۇرەيشنىڭ ئىلاھى ئىبادەت ۋە تىجارەتتۇر. بۇنى ئېسىڭلاردا چىڭ تۇتۇڭلار. ئاللاھ ئېلىپ سېتىلىدىغان مال ئەمەس. سەن قامچىمىزنىڭ تەمىنى تېتىپ باقمىغۇچە ئادەم بولمايدىغان ئوخشايسەن. ئوقۇش يېزىشنى بىلمەيدىغان بۇ مۇھەممەد قۇللار بىلەن خوجايىنلار باراۋەر دەيمىش. بىزدەك ئېسىل نەسەبلىك كىشىلەر قانداقمۇ ئاشۇ قارا قۇللار بىلەن ئوخشاش بولسۇن؟ ئەلۋەتتە، قۇلمۇ بىزگە ئوخشاشلا ئىنسان. ئىنسانلار ئەرەب بولسۇن ياكى باشقا مىللەتتىن بولسۇن، ھەممىسى ئوخشاش. ئارىسىدىكى بىردىنبىر پەرق ئېتىقاد. ياخشى گەپكەن، ئەمما بۇ گەپ قۇل چاكارلارنىڭ يۈرىكىنى يوغىنىتىپ، ئۇلارنى ئۈمىدلەندۈرىدۇ. بىلال، بۇنى تازا بىر قامچىلاپ قوي. مەككە ئېسىلزادىسى بىلەن ئادەتتىكى بىر قۇلنىڭ ئارىسىدىكى پەرقنى ئوبدان بىلىپ قالسۇن. تازا ساۋۇداپ گەپ قىلالمىغۇدەك قىلىۋەت. ئۇرە بىلال، ئۇرۇپ ئۆلتۈرۈۋەت. راسا بىر قامچىلاپ قوي. ئۆلتۈرۈۋەت. بىلال، قاراپ تۇرماي ئۇر. ئۇلارنىڭ بۇيرۇقىنى ئورۇنلا. ھە؟ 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 مانا كۆرۈۋاتامسىلەر، مەككىدە قۇللىرىمىزغىمۇ گەپ ئاڭلىتالمايدىغان دەرىجىگە چۈشۈپ قالدۇق. سەن قۇلنىڭ ئىلاھى خوجايىنىڭنىڭ ئىلاھىدىن ھەرگىز ئۈستۈن تۇرالمايدۇ. ھەي بىلال، مەن سېنى سېتىۋالغان. مەن روھىڭنىڭ ھەم جىسمىڭنىڭ ئىگىسىمەن. سېنى ئوبدان بىر ئەدەپلەپ قويمىسام بولماپتۇ. ئەڭ كۈچلۈك مەنمۇ ياكى سېنىڭ ئاللاھىڭمۇ؟ ئەڭ كۈچلۈك يېگانە ئاللاھتۇر. ئېيتە، مەنمۇ ياكى ئاللاھىڭمۇ؟ يېگانە، يېگانە ئاللاھ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھ بۈيۈكتۇر. قىزىق ئىش، بۇلارنىڭ ھەممىسى ئوخشاش شۇ گەپنى قىلىۋاتىدۇ. يېگانە ئاللاھ، يېگانە، يېگانە دەپ. بۇلار باشقىلارنىمۇ كۈشكۈرتۈۋاتىدۇ. بۇلار بۇ تاياقنىڭ زەربىسىگە قانداق چىداۋاتىدۇ؟ بۇ كۈچ بۇلارغا نەدىن، زادى نەدىن كەلگەن؟ بۇ قۇلنى ئۆلتۈرۈۋەت، بىزمۇ خاتىرجەم بولايلى. مېنىڭچە بۇ قۇلنى ئۆلتۈرمىگىن. بۇ قۇلنىڭ ماڭا كېرىكى قالمىدى. ئاڭلىشىمچە، ئەبۇ بەكىر قۇللارنى قىممەت باھادا سېتىۋالارمىش. ئەبۇ بەكىرمۇ؟ ئەبۇ بەكىر دېگەنلىك مۇھەممەد دېگەنلىك. ئەبۇ بەكىر بولسۇن، مۇھەممەد بولسۇن، بەرىبىر. بۇ يەردىكى مەسىلە پۇل مەسىلىسى. ھەي ۋەلىد ئىبنى مۇغىرە، مۇھەممەدنىڭ سۆزىگە جاۋاب بېرىمەن دەپ ۋەدە بېرىپ قويۇپ، ھازىرغىچە ۋەدەڭدە تۇرالمىدىڭ. ۋەدەڭنى ئۇنتۇپ قالدىڭمۇ يا؟ ئۇنتۇپ قالغىنىم يوق. ئەڭ توغرا جاۋابنى ئىزدەۋاتقان ئىدىم. جاۋابنى تاپقان ئوخشىمامسەن؟ شۇنداق، تاپتىم. قېنى، ئۇنداقتا دەپ باققىنا. كۆپ ئويلىغاندىن كېيىن شۇ خۇلاسىگە كەلدىم. ئالدىمىزدا ئۈچ خىل تاللاش بار. بىرىنچىسى، مۇھەممەدنىڭ دېگەنلىرىنى ئاڭلاپ، ئۇنىڭغا ئەگىشىش. ئىككىنچىسىچۇ؟ ئەگەر دېگەنلىرى توغرا بولسا، سىلەرمۇ ئۇنىڭ دىنىغا كىرىڭلار. ئۇنىڭ يۈكسىلىشى سىلەرنىڭمۇ يۈكسىلىشىڭلار ھېسابلىنىدۇ. ئەگەر ئۇ ئۆلتۈرۈلسە، سىلەر ئۆلتۈرۈلگەنگە باراۋەر بولىسىلەر. ئۈچىنچىسىچۇ؟ سېھىرگەر دېيىشتىن باشقا تاللاش يوق. مۇشۇنداق دېسەك، ئەرەبلەرنى ئىشەندۈرگىلى بولىدۇ. كەبىنىڭ تەڭرىسى بىلەن قەسەم قىلىمەنكى، مۇھەممەد سېھىرگەردۇر. سېھىرگەرلەر كىشىلەرنى ئاياللىرىدىن، بالىلىرىدىن، قۇللىرىدىن ئايرىۋېتىدۇ. بۇ كىشى، يەنى ۋەلىد ئىبنى مۇغىرە ھەققىدە ئاللاھ تائالا تۆۋەندىكى ئايەتنى نازىل قىلدى. بسم الله الرحمن الرحيم. ذرني ومن خلقت وحيدا، وجعلت له مالا ممدودا، وبنين شهودا، ومهدت له تمهيدا، ثم يطمع أن أزيد، كلا، إنه كان لآياتنا عنيدا، سأرهقه صعودا، إنه فكر وقدر، فقتل كيف قدر، ثم قتل كيف قدر، ثم نظر، ثم عبس وبسر، ثم أدبر واستكبر، فقال إن هذا إلا سحر يؤثر. صدق الله العظيم. بالىلىرىم، بۈگۈن مۇشۇ يەرگىچە سۆزلەپ بېرەي. ئاللاھ خالىسا، ئەتە داۋامىنى سۆزلەپ بېرىمەن. سىلەرمۇ ئارام ئېلىڭلار. ئاللاھقا ئامانەت. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. وبها الأرواح ترقى نحو جنات النعيم. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر.